السلام عليكم تلاميذي الاعزاء. اليوم رحنا في لاباج 10 ايفالياسيون. ديما في ايفالياسيون دياغنوستيك التقويم التشخيصي، الاسبوع ديال التقويم التشخيصي، لا ليكتور القراءه، لي لي سيلاب غادي نقراو هاد المقاطع هادو. هادي ام افيك ا، شنو كتقرا؟ ام افيك ا ما، هادي اون كونسون، هادي اون فويل. ما ام افيك اي مي، مو مو مي. B avec I, bi, bo, be, bu, be. L, L avec A, la, avec E, le, avec L, avec O, l'eau, avec I, li, lu. N avec U, nu, ne, no, na, ni. K avec U se prononce Q, que, ko, ka, qui. Très bien. Et là, il y a l'autre partie, il y a D. D avec A, da. D avec I, di. D avec O, do. D avec de, avec E, de. Et avec U se prononce du. T, ta, ti, to, te, tu. P, avec I, pi, avec O, po, avec U, pu, avec A, pa, avec E, peu. R, re, ri, ra, re, ro. J, jo, ja, j, jo, je. هنايا لا دوزيام كيسيون لا ميم شوز، لي لي سيلاب. اف فا في فو ف في. سي سي ملي كتكون مع ا شنو كتقرا؟ كا. كنقولوهاش سا افيك ا سو برونونس كا، كوم كاروت، كوم كاماراد، كوم كارتابل. شتي سي افيك ا كتنطق كا، كاماراد، كارتابل، كاروت. هنايا لا ميم شوز، سي افيك او سو برونونس كو، ما كنقولوش سو. كو ان كوب، مكعب، ان كوب. سي افيك او كو، ماشي سو، كو. كوم ان كوك، ديك ان كوك. اون كوكسينيل، اون كولابوراسيون. شي سي افيك او كو. هنايا سي افيك او هنا عاد كتقرا سو، كوم سيريز. D'accord, cerise. C'est avec I, la même chose, se prononce si, comme citron, ciboulette. Il y a plusieurs mots. D'abord, je vais vous faire le mardi. Ça fait. Moi, je vais vous faire le mardi. C'est avec I, si, citron. C'est avec E, ce, cerise. ولا كت ولا ولا هادي بحال ادجكتيف ديمونستراتيف. سو هذا، سو هادي كتعني هذا. سو هنا قلنا افيك او كو، افيك او كو، افيك سي، افيك ا كا. تفهمنا؟ دابا ش افيك ا، شا، شو، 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 شي. اس سو، سي، سو، سو، سو. V avec I, vi, avec E, ve, avec A, va, avec U, vu, et avec A, va. G, je, j. Z, zi, zu, ze, za, zo. R, ra, ri, ro, ru, re.
La troisième question, d'abord, lis les mots. D'abord, l'inqraou et qra el kalimat. Hadou, ce sont des mots, kalimat. Un bol, le bol, huwa zlafa li kanchrbou fiha la soupe. Ali, Ali, hada, c'est un nom propre. Hada, ism charsi, Ali. Bilal, aussi, hada, c'est un nom propre. Ism diel, un garçon. Bilal, une bobine. Une bobine. D'abord, علاش قراونا في الاول لي سيلاب باش نجمعوهم pour construire des mots. On عرفو نقراو لي مو ديالنا. Une bobine. Une bobine هي ديك البكاره اللي كيكون فيها الخيط ملوي عليها الخيط. Une poche. Une poche هو الجيب كيكون عندنا في لي فيتمون ديالنا, في لي بونطالون, في لي روب, في لي شوميز. Un fil. Un fil, hawa, hawa, l'khayt. Une salade. Une salade. Salade. Une salade. Yani, l'khassoula, une salade, quand on dit salata. Un nan. Un nan, hawa, c'est un animal, hawa, al-himar. Un tapis. Un tapis. Et S. Ne se prononce pas. Ma كتقراش هاد الاس. Un tapis. يعني الزربيه. Un lavabo. Lavabo. هادو هما لي سيلاب لي ديجا قرينا. Lavabo. Lavabo هو هو المغسله ولا الحوض اللي كنغسلو فيه يدينا كيكون فيه لو روبيني وكنغسلو. Un renard. Un renard هو التعلب. C'est un animal aussi. Un renard. تعلب. Difficile. Difficile. يعني شي حاجة صعيبة. Une carotte. Carotte. شتي كيما شفنا ديجا سي افيك ا ك ما كنقولوش une carotte. Carotte. Une carotte. يعني الجزرة. زورو. زورو هو واحد الشخصية في لي ديسان زانيمي في الرسوم المتحركة كنا كنتفرجو فيها من كنا صغار. ان كيلو. ان كيلو هو يعني الوزن ديال واحد كيلوغرام. ان دومينو. ان دومينو هي واحد اللعبة كيلعبو بها لي زونفون سميتها لو دومينو. ان مو كلمة. اون تورتو السلحفات. La quatrième question. Lis les phrases, puis réponds aux questions. Yani, adet qra l'jumel. D'abord, awalen an qra les phrases. Après, nous allons répondre aux questions. An jawwa l'as'ila li tarhinna. Chnou katlahdou maya hna. Fl'louj nou qalouna su'al awal. Lis les syllabes. La deuxième question. Lis les syllabes. La troisième, lis les mots. Qrina les syllabes, l'maqata'. Rajna qrina l'kalimat. Dabba chnou an qra les phrases. D'accord? La première phrase. Ali a un bol. Ali عنده زلافة. Karim a une balle. Karim لديه كرة. Bilal n'a pas de moto. يعني Bilal ما عندوش الدراجة النارية. Lina a un chat. Lina لديها قط. Mina a une bobine. Mina عندها ديك البكرة ديال الخيط. صافي حنا قرينا لي فراز ديالنا. دابا غنجاوبو على لي كيسيون. كي ان بول. شكون اللي عنده لو بول؟ كي ان بول. ها هي لا ريبونس. سي علي كي ان بول. كي اون بال. شكون اللي عنده الكره؟ سي كريم كي اون بال. سي كريم كي اون بال. كي نا با دو موطو. شكون اللي ما عندوش الدراجه الناريه؟ C'est Bilal. C'est Bilal qui n'a pas de moto. Qui a une bobine? Chkoun li ando la bobine? C'est Mina. C'est Mina qui a une bobine. D'accord? Ahna jawbna ala les questions dialna. Ndouzoul daba la dernière question. Souligne la phrase qui correspond au dessin. يعني غادي تسطر على الجمله اللي كتناسب مع الصوره مع الرسم. شنو عندنا هنايا في الصوره؟ عندنا اون بوتيت في واحد لو شا
يعني غنشوفوا لا فراز اللي كتقولنا بان لينا ان شا، هاد البنت سميتها لينا. صافي هادي هي لا فراز اللي كتناسب مع هاد الصوره، لينا ان شا. شنو غنديروا لا فراز ديالنا؟ غنسطروا عليها، اون فوا لا سوليني، لينا ان شا. تري بيان، صافي هكا نكونوا سالينا لا باج ديالنا 10. À la prochaine séance, inshallah.